پیارے دوستو، السلام علیکم۔ کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، تساں ݙیہدے پئے وے میݙا یوٹیوب چینل ادبی سوچ۔ دوستو، اڄ دا میݙا موضوع اے ہے جو بندہ خود اپݨے آپ کوں فٹ رکھے، خود اپݨا آپ خیال کرے۔ جے اپݨا آپ بندہ نی خیال کر سڳدا تاں بندہ ٻیا میکوں ایہو جیہا کوئی نظردا جیڑھا کہیں دا خیال کرے۔ ایویں ہک ݙوہڑا میݙے اڳوں آ ڳئے، او آہدے میکوں ضرور سݨا چا جو شالا وسدا کوئی نہ اڄڑ ونڄے، پچھے اپݨے ݙیندن طعنے۔ حالات کوں ݙیکھ تے سڄݨ سارے بݨ ویندن یار بیگانے۔ بندہ روندے گزریں ویلھیں کوں، جڳ آہدے اے نادان اے۔ نی اݨ کھٹ کہیں کوں منہ بھمدا، رب کہیں تے وقت نہ آنے۔ نی اݨ کھٹ کہیں کوں منہ بھمدا، رب کہیں تے وقت نہ آنے۔ اساں وقت دے رلے ہوئے لوگ ہیسے، جیڑھا وقت کیتے او حال نہ پچھ۔ اساں کیا ہاسے تھی کیا ڳئے ہاں، ساݙے یار عروج زوال نہ پچھ۔ اڄ کینی او جیڑھا کل ٹر ڳئے، ساݙے ݙکھ سکھ دا بھائیوال نہ پچھ۔ ودے اݨ کھٹ جیندوں موئیں لیکھے، کیا نبھدی ہے ساݙے نال نہ پچھ۔ ساݙا پیار نہ پچھ، اساں پیار دے وچ ہک روح ݙوہیں ہک جان ہاسے۔ جڳ ݙیکھ تے ساکوں سڑدا ہا، اساں ہک ٻئے توں قربان ہاسے۔ ساݙیاں لوک مثالاں ݙیندا ہا، ݙوہیں اصلوں نہ نادان ہاسے۔ اڄ رل ڳیوں اݨ کھٹ رول آہدن، کل وقت دے شاہ سلطان ہاسے۔ تے میݙے لفظ لکھے ڳن روحیں تے، کوئی کاغذ کورا نہ منگساں۔ کئی پتلی ڳلی نہ گھنساں، دیوار اچ مورا نہ منگساں۔ تے نئیں اݙݨی جھولی اݨ کھٹ میں، کہیں بھیک دا بھورا نہ منگساں۔ میݙی نسبت نال حسین دے ہے، میں ساہ دا تھورا نہ منگساں۔ میݙی نسبت نال حسین دے ہے، میں ساہ دا تھورا نہ منگساں۔ قطعہ ہک میں ݙیکھسو جو کجھ تاں یار خیال کریجے، ݙکھ نہ کہیں دے نال کریجے۔ ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ ڳالھ ہے لڳدی گولی وانگوں، سوچ تے اݨ کھٹ ڳالھ کریجے۔ دوستو، ویڈیو چنڳی لڳے تاں چنڳے مٹھے من موہݨے کمنٹ کریسو۔ سوہݨے سوہݨے جیڑھا نا، چینل کوں سبسکرائب کریسو، کمال محبت دا ثبوت ݙیسو۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم۔